عليڪم اڄ منهنجي تقرير جو عنوان آهي سنڌي ٻولي قومي ٻولي. ساٿيو! ڪنهن به قوم جي سڃاڻپ، ڪنهن به قوم جي شناخت، ڪنهن به قوم جي وجود جي بقا سندس ٻولي سان لاڳاپيل هوندي آهي. ساٿيو! سنڌي ٻولي اسان جي روح جو آواز آهي. سنڌي ٻولي اسان جي سر جو ساز آهي. سنڌي ٻولي جو سنڌي ٻولي جو پنهنجو هڪ انداز آهي. سنڌي ٻولي تي اسان کي ناز آهي. پيارا ساٿيو! ٻولي صرف لفظن جو مضمون ناهي. ٻولي قومن جي عزت آهي. ٻولي، ٻولي قومن جي عزت آهي. اسان جي سنڌي ٻولي محبتن جو آواز آهي. اسان جي سنڌي ٻولي تاريخ جو امر گيت آهي. اسان جي سنڌي ٻولي ڀٽائي جو سوز آهي. سچل جو امن آهي. سامي جو سچ آهي ۽ شيخ اياز جي باغي ڌڙڪن آهي. سنڌڙي تي سر ڪير نه ڏيندو، سنڌڙي تي سر ڪير نه ڏيندو، سهندو ڪير ميارو يار، سهندو ڪير ميارو يار. پيارا ٿيو، اها ٻولي جنهن ۾ لطيف جي وائي آهي، اها ٻولي جنهن ۾ سچل جي سرمستي آهي، اها ٻولي جنهن ۾ ڍولي جي گلاري آهي، اها ٻولي جنهن ۾ مخدوم بلاول جي بهادري آهي، اها ٻولي جنهن ۾. هوشو جي همت آهي، اها ٻولي جنهن ۾ موئن جي دري جي مهڪار آهي، اها ٻولي جنهن ۾ بس پيار ئي پيار آهي. ڇا ان ٻولي جو حق ناهي ته ان کي سنڌي ٻولي قومي ٻولي جو پيغام عام ڪيو وڃي؟ ساٿيو! اڄ اسان جي سنڌي ٻولي کي تمام گهڻا خطرا لاحق آهن. اسان جي سنڌي ٻولي اسان جي سنڌي ٻولي کي قومي ٻولي جو درجو نٿو ڏنو وڃي. اسان جي ٻولي جي وجود تي وار ڪيا پيا اسان جي ٻولي جي وجود تي وار ڪيا پيا وڃن. ڪنهن شاعر چيو آهي ته. الله ايم هو جو ڪتابن ۾ پڙهجي. الله ايم هو جو ڪتابن ۾ پڙهجي. سئي سنڌ ۽ سنڌ وارن جي ٻولي. پر اسان اهو وچن ٿا ڪيون، اسان پنهنجي ٻولي جي وارثي ڪنداسين، اسان پنهنجي ٻولي جي حفاظت ڪنداسين، سنڌي ٻولي، سنڌي ٻولي ڪوئي ٻولي جو پيغام عام ڪنداسين. مهرباني.